السلام عليكم حبيباتي، مرحبا بكم في وصفة جديدة من قناة أخت بيلا. نتمنى تكونوا كلكم بخير وعلى خير. اليوم إن شاء الله غادي نوجد معكم زيتون بالدجاج محمر بمذاق رائع وطريقة بسيطة وسهلة. Bonjour à tous et bienvenue chez Art Bella. Aujourd'hui, je vous propose une recette de poulet aux olives très facile et rapide. Je vous laisse avec les ingrédients. معنا المقادير، نحتاج فيها دجاج وحبة قارص. انا هنايا درت دجاجه ونص وانتوما ديروا على حساب الافراد العائله. 400 غرام زيتون اللي كنت ديجا غليته في الماء باه ينقص لنا الملح، 4 سنينات ثوم وحبه بصله، 2 مغارف الزيت وشويه قزبر ومعدنوس، نص مغرف صغيره ملح، نص مغرف صغيره فلفل احمر حار، نص مغرف صغيره فلفل احمر حلو، 4 مغرف صغيره كركم، مغرف صغيره راس الحانوت. وهنايا نحتاجو يوطرو تاع الماء. بسم الله نبداو نوجدو الدرسه تاع الدجاج. غادي نقطع البصله على زوج، نص نديرها للدرسه ونص نخليها من بعد. Pour préparer le poulet, on commence par la marinade. On va couper l'oignon en deux, une moitié pour la marinade et l'autre pour après. غادي نديرو هذاك البصل اللي قطعنا داخل اشواغ. On va mettre l'oignon dans l'hachoir. غادي نقطعو القزبر والمعدنوس ونديروهم داخل اشوار مع البصله. Ensuite on coupe le persil ainsi que le coriandre. هنايا غادي نقلع شويه نديرها على جهه والباقي نديره للدرسه. On garde un peu de côté et le reste pour la marinade. On ajoute l'ail، نزيدو نديرو الثوم مع البصله وقزبر ومعدنوس. Ensuite on ajoute 4 cuillères à soupe d'eau، نزيدو نديرو 4 مغارف كبار تاع الماء. نزيدو نديرو 2 مغارف كبار تاع الزيت. On ajoute 2 cuillères à soupe d'huile. On ajoute encore les épices. نزيدو نديرو كاع دوك لي زيبيس تاعنا اللي وجدنا. On ajoute la moitié de jus de citron. نزيدو نعصرو نص تاع قارص، نص حبه. من بعد رايحين نخلطو كلشي، نميكسيو كلشي بالاشواغ. On va mixer le tout. La marinade est prête. الدرسه اللي وجدناها راهي واجده كما راكم تشوفوا هنايا. دروك غادي نجيبو سلاد يكون كبير ورايحين نديرو فيه هذاك الدجاج.
اللي وجدنا اللي كنت ديجا غسلته بالقارص. Dans un grand saladier, je vais prendre mon poulet que j'ai lavé avec le citron. وهنايا غادي نجيبو هذيك الدرسه اللي وجدنا ونخلطوها مليح مع الدجاج. Et là, je vais badigeonner le poulet avec le mélange qu'on a préparé. Moi ici, j'ai mis un poulet et demi. Vous pouvez mettre un poulet ou bien la moitié d'un poulet, suivant le nombre de personnes. هنايا كما قلت لكم تقدروا ديروا دجاجه كومبلي ولا النص ولا كما بغيتوا على حسب الافراد العائله. هنايا تقدروا تستعملوا البانسو كيما راني ندير انايا ولا استعملوا يديكم كيما بغيتوا. Vous pouvez utiliser le pinceau ou avec vos mains. وهنايا كي تكملوا ديروه في الفريغو يريح واحد الساعه باش يتشرب لنا مليح هذيك الدرسه في البولي. وتقدروا مام ديروا الدرسه تاعكم باغ اكزومبل توجدوها الافونس، توجدوها في لافاي، ديروا الدرسه البولي تاعكم وتخلوا هذيك الغدوه طيبوه يجيكم بنين بزاف. On va laisser mariner au frais pendant 1 heure à peu près et on se retrouve pour la cuisson. Alors une fois bien mariné, on verse dans la cocotte. بعد ما تشربت لنا الدرسه مع البولي راح نديروها في لا كوكوت ولا في المرميطه اللي عندكم. On ajoute la moitié d'oignon coupé. هنا راح نزيدو هذيك النص تاع حبه بصله اللي قطعناها. وتقدروا ما ديروهاش الا كان بغيتوا ديروا غير في الدرسه ما ديروش في الكوكوت ما ديروش. On ajoute ensuite les olives. نزيدو نديرو الزيتون، ندخلو الزيتون. On mélange un peu. نخلطو شويه. وهنايا بقات لنا شويه تاع الدرسه في saladier كيما راكم تشوفوا نزيدو عليها يطرو تاع الماء. Ensuite on ajoute 1 litre d'eau dans le saladier restant de marinade et on mélange bien. نحركو مليح كلشي. On le verse dans la cocotte. نفرغوه في لا كوكوت ولا في المرميطه. On mélange. نزيدو نحركو شويه. هنايا غادي نزيد واحد 15 غرام تاع الزبده وندير دي مورسو هكا كيما راكم تشوفوا من الفوق. On ajoute 15 grammes de beurre coupé en morceaux. On ajoute un morceau de citron. نزيدو نديرو مورسو تاع القارص ونبلعو عليها نخلوه يطيب على نار متوسطه لمده 30 دقيقه. Vous couvrez et laissez cuire à feu moyen pendant 30 minutes. Lorsque le poulet est cuit 30 minutes aux cocottes, on va le mettre dans un plat allant au four pour le rôtir. بعد ما طاب لنا الدجاج 30 دقيقة في الكوكوت ولا في المرميطة غادي نقلعوه ونديروه في البلا اللي يدخل الفور باه نحمروه. On laisse encore les olives mijoter à feu doux pendant 10 minutes. هنايا غادي نزيدو نخلو الزيتون يطيب على نار قليلة لمدة 10 دقائق باه لاصوص تعقد لنا شوية. باديجوني لو بولي بارتو دو بور. هنايا غادي نديرو الزبدة بارتو فوق البولي كيما راكم تشوفوا. Enfourner à 200 degrés pendant 15 minutes. ندخلوه للفور يتحمر على 200 درجة لمدة 15 دقيقة حتى تشوفوه تحمر لكم مليح. Voilà, les olives sont cuites, الزيتون تاعنا راه طاب, le poulet est prêt والدجاج راه واجد.
Le poulet aux olives est prêt, c'est très bon, délicieux. J'espère que vous avez aimé la recette. Commentez, likez, partagez la vidéo avec vos amis et abonnez-vous pour les nouvelles recettes. À bientôt. زيتون بالدجاج محمر راه واجد كيما راكم تشوفوا حبيباتي. جانا الله يبارك البنه ما شاء الله. نتمنى تكون الوصفه عجبتكم ونتمنى تشجعوني بلي لايك واشتراك في قناه اخت بيلا والبارطاج كيما ديما مع اهل وحبابكم. ما تنساوش الضغط على الجرس باه يوصلكم دايما جديد. ما بقى ليا نقول لكم غير سلام عليكم.